انچو شما منی پشتا گندگا ئے مروچی پسنی ءِ سرجمیں مہلوک ءَ پسنی ءِ تہا بجلی ءِ جار و بیجار ءِ لوڈ شیڈنگ ءِ ہلاپ ءَ آیاں یک برے پسنی ءِ تہا شٹر ڈاؤن ہڑتال کتا اور دومی صورت ءَ اتکگا ادا پسنی زیرو پوائنٹ ءَ اوشتاتگا اور پسنی زیرو پوائنٹ ءِ سرا زھرشانی کتا۔ پسنی ءِ پرابلم باز ایں سر۔ پسنی ءِ بزگیں عوام شم بل باز داں۔ 12,000 یک لوگ یا یک لوگ گریب وتی ورگ ءِ واسطہ محتاج ایں۔ و ہمے جنیں آدم رواں ریڈار ءَ صاحب ءِ کرا کہ مارا لین بدے، لین 24 گھنٹہ پیداک ایران ءَ چی، و مئے لین ءَ 5 منٹ ءِ واسطہ مارا لیبوکے کتگی۔ اے ناجائز ایں سر۔ پسنی شہر ءِ تہا بجلی ءِ بندش ءِ ہلاپ ءَ پسنی ءِ مہلوک مرچی دا پسنی زیرو پوائنٹ ءَ جمع ایں، انچو شما منی پشت ءَ گندگ ءَ ئے گاڑیانی اوں مزنیں کچے جمع ایں۔ ادے مہلوکانی گوشگ ہمیش ایں کہ کیسکو ءِ نیما چہ جار و بیجاریں لوڈ شیڈنگ ءَ مہلوک باز پریشان ایں، جنجال ایں، او اودا کاروبار ہم باز متاثر بوتا۔ عکس کش ءِ ہمراہی ءَ ساجد نور، وش نیوز، پسنی۔